مبارڪ چند لفظ هن فقير تلاوت ڪيا. رب فرمايو ته قد جاءڪم من الله نور. سبحان الله. تحقيق اي ايمان وارو! توهان جي رب وٽان، پالڻهار وٽان، الله وٽان توهان ڏي مديني وارو سائين نور بڻجي آيو آ. محبوب نور آ، مديني وارو نور عليٰ نور آ ۽ نبي سهڻو جنهن کي نوازي تنهن کي به نور وارو بڻائي ڇڏي. چئو سبحان الله. صحابي آ، منهنجي دلبر نبي جو صحابي مجلس ۾ ويٺو آ، ڪچهري ۾ ويٺو آ، آقا جي مجلس ۾ ويٺو آ، يا رسول الله وقت گذري ويو آ، هاڻي مجلس جو ختم ٿي آ، گهر وڃڻو آ، رستي ۾ ڪا بتي بجلي ناهي، ڪا لالٽين ڏيئو ناهي، جيڪو ٻاري وڃو، يا رسول الله ڪرم ڪيو، مديني واري فرمايو لٺ اٿئي اوريان ڪر، صحابي لٺ مديني واري سائين جي ويجهو ڪئي آ، لٺ جي مٿي تي محبوب هنڌ ڦيريو آ. الائي ڌيان مون ڏي آ الائي آسمان تي ٿا گهمو پيا. توجه مون ڏي ڏيو. لٺ تي هٿ جو ڦيريائين ته لٺ جي مٿي مان ائين پيو نور نڪري جيئن سرچ لائيٽ ٻاري ڇڏبي آ. نه سيل نه چارجر نه بتي نه بجلي محبوب سهڻي جو هٿ لڳو آ. سبحان الله بتي مان روشني نڪرڻ شروع ٿي وئي. ٻه صحابي هجن گڏ نڪتا محبوب جي دربار مان هڪڙي اهڙي جاء تي پهتا جو ٻنهي صحابن مان هڪڙي کي هڪڙي پاسي وڃڻو هيو، ٻئي کي کٻي پاسي وڃڻو هيو. هاڻي هڪڙو ته لٺ کنيو پيو وڃي، روشني کنيو پيو وڃي، ٻئي کي نور ڪٿان ملي؟ ته ان چيو ته ادا پريشان نه ٿي، هيء جيڪا بتي آ، هيء جيڪا روشني آ، منهنجي روشن ڪيل ناهي، مديني واري سائين جو نور عطا ڪيل آهي. ڇا ڪيائين جو نبي جنهن لٺ تي هٿ ڦيريو هيو، پنهنجي لٺ کڻي ان ۾ هيئن ملايائين. ٻي لٺ جيڪا هن صحابي جي هٿ ۾ هئي، هن لٺ جنهن کي نبي جو هٿ لڳو هيو، اهو نور هي ته چمڪي پيو پر هيء لٺ به نور واري بڻجي وئي. هو پنهنجي گهر ويو، هي پنهنجي گهر ويو، هن کي به نبي جو نور ملي ويو ته هن کي به مديني واري جو نور عطا ٿي ويو. چئو سبحان الله. اها ڳالهه سمجهو ٿا الائي ستا پيا آهيو ڇا؟ نور نبيء هڪ کي ڏنو هيو، هڪ جي لٺ کي روشن ڪيو هيو، هدايت آباد ۾ اچڻ وارو هن صحابي نبي جي نور کي پاڻ تائين محدود نه رکيو، ٻئي کي ونڊ ڏنئي ته ٻيو به نور وارو بڻجي ويو. منهنجو محبوب مرشد دلبر سائين گنبد خضرا مان نور وٺي آيو، مديني واري جو نور حاصل ڪري آيو، هي چراغ چمڪي پيو، ڪيڏي مهل هدايت آباد ۾، ڪيڏي مهل فضل آباد ۾، ڪيڏي مهل صالح آباد ۾، ڪڏهن ڪرمپور ۽ دلبر آباد ۾، ڪڏهن محبوب الاهي ڪاڇي ۾ ته ڪڏهن وري گهوٽڪيء جي ان ڪرم آباد ۾ نور چمڪي پيو آهي ڪو نور وٺڻ وارو لٺ پنهنجي کڻي آ نور محمدي ڏيڻ وڏن جو ڪم آ. وري چئو سبحان الله. هي نور رڳي هتي نه رهندو، هي نور رڳي هن جاء تي نه رهندو، نبوي نور قبر ۾ به نفعو.